راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሩሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ንዕድም سلام تعنا بلي هبر حقون قربان كوينكم فنو راديو تግራይ تكتاتلو زلخم كبرات فتواتن سمعتنا مدلاو حدا ساعات زعلات جميرو كيروس قبر سلاسي زين حدا ساعات زعلاتنا مرحكم مس ملاولات راديو تግራይ حبيروكم كصنحم اب وشتي مدلاو حدا ساعات زعلات كاب زحزنايم تحستوتات نقليوم ناباخم كنبل غزياوي ممحدار تግራይ اب اواناو كنوتات ديبو زوصو مغلصي انتايلو داتيسنا يلنا بيت مخري كتما مقالا بزسالوطو ربعي زمن مبل 37 سروع غوايو انتاي وسانه صديقو زرزر لنا اب ولقا بيت تمرتي استراي زحشه وصي تمر 10 تخلي اب منغستاوي ابيت تمرت نخدغم انتاي مدلاو يغبرالو حتيتنا لنا اب عالمنا زلو سلست حدغنياتات بوتاتات اب زين حدا ساعات كنلاليكمينا صبصبات سبورتون اكل زين حدا ساعاتيو مرچاخوم دمص حس مصارادو تግራይ ጌርኩም حبيركم انتقصيلكم نايزيومن كالوتن زعباتات بحصرتي حبريتاتاتن زرزرن بمزماد ناباخوم نغربنا كنصنحنا مس دمص حس مصارادو تግራይ سناي مكتال كخونلكم ناتمنخو نفتي بفلما زحسكو حبريتا زعلت كسغركم منقدي بزي مهلاو اندي محبراون ايكونوماون صقمات تساطحنا لنا خبلو نبرتي وردا ايروب مرروتو ميغليصوم አለው نبرتي وردا ايروب طابع ارع فلي بوتا ماريام ጉንዳ ዝኾኑ አይት ሓጎስ ስብሃትን አይት ደስታ ሓጎስን ንዓመታት በመስኖ ዘልምዑ ብርቱካን ሙዙን ካልኦት ፍርያትን በሰንኪ ጸገም መንገዲ ናብ ዕዳጋ ንምቅራብ ከም ዝተጸገሙ ገሊጾም فرياتهم أبا كتماتات عداقة حموس عدقراسن مقالن كالوتن مشات بعداقة كم زتا أساسرو زغلسوتهم ريتو هابتي بسانكيس أقام من قدقنا فرياتهم ناب عداقة قريوم كشوتون كلوتن كم زي خالي يحبرم بسانكيتس أقام من قدي عديسات أبا أوان وليدن زحمم وغنات هواتن مدحانن بتعمس كم استقامو يم قليس أمزلو كابنا بنز وسد من قد بزي مهلاو مكينا كاتوا بزي مخالنن فرياتهم حرساتن زحمم وغناتن بقلوة 7 انسان تسكيموم ناب ورداس وحاسعسين موزح كم زي تقددو يم زحبرم زي أقام نكفتح أبا استفلاليو مدرخات بتريقاقا من زملكو تما أكلات ولا كوان انتحبرو كساب حزقين سمعي أي رخبناني لو مالو قدمي جنوسايد وكينا تግራይ مولعو بمنغستي صرغيان مسرح استجمرو سرحتي كم زنبرو بزد ما تسفا غيروم كم زنبرون بسنكت خوينات جن هنصات تطو مسبله كساب حزي صقموم زفتحلوم طماتن سمعن كم زسانيوم غليصم زلو غزاو محدار تግራይ ይኹን ካልኦት ዝምልከቶ ማዕከላት የተኸባቢ ዘለው ተፈጥራውን ሰብ ስርሐን ሃፍቲ ጸገም ትኹረት ሂቦም ክሰርሑ ጸውዕም አለው ነባረን ተወላዲን ፈታውት ከባቢውን ሓጋዚ ከም ዝኾነዮም ሓቢሮም ዘሎ ማለት እዩ ኣብቲ ከባቢዮም መስሕብ ቱሪዝምን ኢኮኖሚ ረብሓን ዘለዎም ጥንታዊ ገዳማት ደብረ ገሪዛን ማርያም ጉንዳ ሓዊስካ ብርክዝ ዝበሉ ሃይማኖታውን ታሪኻውን መስሕባት ቱሪዝም ዘለዎ ምዃኑ እውን ኣዘኻኺሮም አለው ክብል ركبن حبريتان وردا ايروب لاخو حبريتا زملاخت اب لعلي 3 هكتار مريت زراتي غدات بصيحو اب وردا سحرتي طابع اسرت قشات غزلن اسرتن اب لعلي 3 هكتار مريت تزرعو زنبره ماشلا كاب 15 كساب 20 ميتاويت وراربا حنزيز غدات كم زبصحت حبيرم ابز غدات زوصحم بزح سدرا تبعتاي 360 انستاي 144 بدمرو 540 كم زخون انفلاط تخايللو تي حنزيز زتقع مشلا طرح كم زخون دما تفليطوم سلازي كل حبرتسب بتي تجمير زلو ببهلاو منقد ناي مراي مالتون اب ماي ناي ملخ سرحتي اطنخيرون كقصل صاوعيت قريب لهم زملكتهم وغنات دما تورار حنزيز ناب كالوت كبابتات كيزامتن مولو بمولو اب قططر نمعلن زراتي كابت وسخ طفات مدحان بكيميكال استحجز وفرص ار حنزيز بهصوص نخكايد حزبن ممحدارن ورادات سحرتي صاوعي تقريوم كبليو غدات كومونيكيشن زوادو مبراق نركب حزب ورادات سحرتي صاريحو صيبو زلو فتوات سمعتي بزبيلنا نفتي بفلما زحزنا زرزر زعلتنا نسجر غزاوي ممحدار تግራይ اب واناو كنوتا تግራይ ديباو زوص مغلصي صقم تግራይ زفتح بتغارو اب تግራይ يللوم بسم حرام ريت اب عفار زنقساقسو عطوات بمريت عفار بيلوم اب لعل تግራይ متقعتي كفصوم منفتانن تقبالنت يولون طرح زيكونس نحونت زبتات عفارن تግራይውን زي متن تغبار يلمالو يوحنا والله اواديداتولم
ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ እዋናዊ ኩነታት ተድሂቦ ኣብ ዘውፅኦ መግለጺ ብስም ሓራ መሬት ኣብ ዓፋር ዝንቀሳቐሱ ዕጡቋት ብመስመር በራሕለ ናብ ኮነባ ንምሕላፍን በዛቢሎም ኣብ ልዕሊ ትግራይ ጥቃዓት ክፍጽሙ ኣብ ዝፈተኑሉ እዋን በዛ ሓሊፍኩም ኣብ ልዕሊ ሓውና ህዝቢ ትግራይ ጥቃዓት ክትፍጽሙ ኣይንፈቅድን ምስ ዝበሎም ህዝቢ ዓፋር ናብ ጎንፂ ከም ዝኣተው ዛጊድ ድማ ኣብ ልዕሊ ደቂ ዓፋር ተኽሲ ብምኽፋት ህውከት ከም ዝፈጠሩን ኣብ መግለጺኡ ኣመላኺቱ እዚ ተግባር ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን ኩነታት ተቐባልነት የብሉን ዝበለ መግለጺ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ህዝብን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ እውን ብጽኑዕ ዝኽንንዎን ንሕውነታዊ ህዝብታት ዓፋርን ትግራይን ዘይምጥን ተግባር ኢሉ ሕዚ እውን ኣብ ልዕሊ ንጹሃን ዜጋታት ጥቃዓት ንኽፍጸም ትእዛዝ ዝሃብኩምን ትእዛዝ ተቐቢልኩም ዝፈጸምኩምን ካብ ተግባርኩም ክትቅጠቡ የተሓሳስብ ዝበለት መግለጺ ተጋሩ ነንባዕልና ክንታኾስን ክንዳመን ተተሓባብሩ ዘለኹም ኣካላት ካብ ተግባርኩም ክትቅጠቡን ህዝቢ ትግራይን ህዝቢ ዓፋርን ሰላሙን ምዝራግ ዝግበር ዘሎ ምንቅስቓስ ደው ክተብሉን ይግባእ ዝክብል ገሊጹ ህዝቢ ዓፋር ብሓፈሻ ከባቢታት በራሕሌን ኩነባን ድማ ብፍላይ ሕውነታዊ ህዝብታት ዓፋርን ትግራይን ከይዝረግ በብእዋኑ እትገብርዎ ዘለኹም ሕውነታውን ሓላፍነታውን ዝተመልኦ ጽኑዕ ናይ ሰላም እምነት ህዝብን ጊዜያዊ ምምሕዳርን ትግራይ ዘለዎ ንኣዳን ክብርን እናገለጹ ኮይኖም ብምኽንያት ኣብ ውሽጥና ዝተፈጠረ ሽግር ዝበጽሐኩም መጉዳእትን ህውከትን ብዝግባእ ንግንዘቦ ኢና ኢሉ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ናይ ክልቲኡ ህዝብታት ሰላም ንምዕማቁን ኣብ ውሽጥና ዘሎ ጸገማት ብልዝብ ንምፍታሕን ኩሉ መዳይ ጻዕርና ኣጠናኺርና ክንቅጽለሉ ኢና ዝበለት መግለጺ በዛ አጋጣሚ ፌደራል መንግስትን ብሄራዊ ክልላዊ መንግስት ዓፋርን እዚ ጸገም ከይሰፍሕን ናብ ካልእ ተወሳኺ ሽግር ከይዓብን ኩሉ ብህድኣትን ሰላም ዝዘርግ ተግባራት ከይፍጸምን ዝከኣል ኩሉ ጻዕሪ ክትገብሩ ኣተሓሳሲቡ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጸገም ትግራይ ብተጋሩ ኣብ ትግራይ ክፍትሕ ኣለዎ ኢሉ ብጽኑዕ ይኣምን ዝበለት መግለጺ እንተስተደናጊርኩም ወይ ዝተሓሸ መራጽ መሲልኩም ጸገምና ብኣፎም ክንፈትሕ ኢና ኢልኩም እትንቀሳቐሱ ዘለኹም ወገናትና ዘለኩም ኣፈላላይ ብሰላማውን ፖለቲካውን አገባብ ንምፍታሕ ዘለና ቁርብነት ደጊምና ንረጋግጽ ይብል ናብ ዓድኹም ክትምለሱን ንልዝብ ቁርባት ክትኮኑን ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ደጊሙ ጻውዒት ይቐርብ زين حدا ساعات هاب مكتتال لكم فتوات سماعتي ناب زغزل حبريتا خسكركم نبر بريزيدنت ديموكراتيك ريبابليك كونغو جوزيف كابيلا بجبنات كويناتن كدعاتن تخصيصهم بأكلا بزي ترخبلو مقابا يموت تفريدوهم أبا لعلي جوزيف كابيلا استمسرتا كسي أبا مبرق أو زواتا هاجر عنوة نزاس عابا عطوق جلي ام عسران سلستن كدقفوز أنيحوم زبليوم እቲ ወታደራዊ ቤት ፍርዲ መስከረም 30 2025 ሰና ከማ ቆዛዝራ አውሮፓውያን ዘካይዶ መጋባያ ብخدعات ገበናት አንጻረ ሰውነት ከመውን ገበናት ኩናት ቅትለት ጾታው ዓመጽን ካልኦት ብዝቀረብሎም ክስዩ ብሞቱ ከቆጽዑ ውሳኔ ይብዘሎም ጆሴፍ ካቢላ ነቲ ክስ ወላንተ ነጸግቦ ንምክልኻሉ ግን ኣብቲ መጋባያ ቤት ፍርዲ ኣይቀረቡን እቶም ነበረ ፕሬዝዳንት ነቲ ክስ ብምንጻግ ንኣብያተ ፍርዲ ከም መሳርሒ ጭቆና ይጥቀሙላሉ ክብሉ ድማ ከሲሶም ኣለዉ ኣቦም ሎረን ኣብ 2001 ከም ኣቆጻጽራ አውሮፓውያን ብጥይት ድሕረ መቕታሎም سلطان حزوم نتهاجر نعسر شمونت عامته زمرحو ودي 54 عامة جوزيف أبا كلتشن 10 عامة فرنجي سلطانهم من بريزيدنت فليكس أركيبهم يوم دحري ركوم استبت خدمة جوزيف أبا كلتشن 23 عامة فرنجي نابا سدة أمريحة من تخونجن كساب حزي أبا كم زلو كم زي فلاتيو صاب بي بي سي زرد بزبيلنا فتوى سماعتي نفتي زغطل بزرزر زحزنا يزينا كنسقركم بيت مخري كتما مغلا أبز السالو طرعي زمن مبلا 30 شوعة سرع قوايو نبجت 13 شمونتن عامة مرة 9.4 بليون بر أصدق الله كالوت كاب أبلات بيت مخري استلعلو حساباته ونلو أفتي بيت مخري تاي مسل نيرو زرزر تحستو نباخم كاربلنا مسارحتنا ياسبرها بقتا مسمر أب استيديو مسايز ركب ياسو خميتوعل سلام كيرسي كما يلك صبوق افتو غواي زنبر افت بيت مخرج زنبر وزرزر حسابات كنا بسماعتي قربنا صبوق يقني ليمو كمتي قدم لك تغلصو زفتنكا بيت مخري كتما مقله ني كلته معلتي كايدو زصنح غواي وزازيم الله ابتي غواي دما استفلاليو اجنداتات يو اندا زت يقني زلو ابواننت اب حمشت عبيتي اجنداتات يو زتي بيت مخري قداماي صبصاب بيت مخري نيري زي باف غواي زقربي نيرو كابو قصيل دما صبصاب كنتيباون قريب نيرو
كنتيبا كتما مقله بدكتور ردا برها مالتيو اتي بسالساي درجه زرايوون صبصاب ماخلاي بيت فرد نيرو اتي رابعاي ممايتي اجندا دما مصداق تلمن باجيتن 2018 عام تمرتي نيرو اتي حمشاي اجندا دما غداي تكال اجرم تكال تግራይ ዝምልከቱውን ዘቲ ቤት ምኽሪ ስለዚ ኣብዞም ሓሙሽተ ዓበይቲ አጀንዳታት ዘቲ እዩ ዛዚሙ ዘሎ ቢድምር ቤት ምኽሪ ከተማ መቐለ ኣብ ዘሳለጦ ራብዓይ ዘበን መበል 34 ስሩዕ ጉባኤው ንባጀት 2018 ዓመተ ምህረት ዝኸውን 9.4 ቢልዮን ብር እዩ ኣጽዲቁ ዘሎ ካብዚ እቲ 5.4 ቢልዮን ብር ካፒታል ባጀት ከም ዝኾነ እዩ ተገሊጹ ዘሎ ካፒታል ባጀት ማለት ንስራሕቲ መሰረተ ልምዓት ዝውዕል ከም ዝኾነ እዩ ተገሊጹ ዘሎ ናይዚ ድምር 9.4 ቢልዮን ብር ባጀት ካብይ ከም ዝተረኸበ ወይ ድማ ፍልፍል እዚ ባጀት ቀዳማይ ካብ ድጎማ ክልል እዩ ዝብል ካልኣይ ካብ ቤት ማዘጋጃ ዝተረኸበ እቶት ብሳልሳይ ደረጃ ድማ ግልጋሎት ማይ ከተማ መቐለ ኢሉውን ኣብ ሕሉፍ ዓመት ኣብ ጥቕሚ ዘይውዓለ ዝተሰጋገረ ባጀት ከም ዝኾነ እንግሊጾም ዘለው ብፍላይ ኣብዚኣ ግልጽ ንምግባርኒ ኣድመጽትናውን ኪሮስ ኣብ ሕሉፍ ኣብ ጥቕሚ ዘይውዓለ ባጀት ማለት ዝነበረ ጥረ ቅርሺ ተዛዋዊሩ ማለት ዘይኮነ ከም ትልሚ ኣውጽኦም ነይሮም ግን ትክክብ ዝግብኦ ትልሚ ካብ ሊዝ ይኹን ካብ ቤት ማዘጋጃ በቲ ዝነበረ ናይ ኣብ ትግራይ ዝነበረ ናይ ፖለቲካ ምህዳር ጸገም ስለዘይ ተኣከበ ከም ዝተዛዋወረ እዮም ከንቲባ ከተማ መቐለ ዶክተር ረዳኢ በርሀ ንኣባላት ቤት ምኽሪውን ግልጽ ገይሮምሉ ዘሎ ምክንያቱ ብዙሕ ጸገም እንሃሎ ቅርሺ ዲ ተዛዋዊሩ ወይ በኸመይ ዝብል ሕቶ ስለ ዝቀረበሎም ከብራህሩ ከለው እቶም ዶክተር እዚ የሚሎም አካቢ ቋሚ ኮሚቴ በጀትን ኦዲትን ዘፈር መንግስታዊ ግልጋሎት ከተማ መቐለ አይተ ሓድሽ ብርሃነ እዮም ነዚ አቅሪቦም ነቲ ጠቅላላ ባጀት እቲ ቤት ምኽሪ ብሓደ ተቃውሞ ብሓደ ድምፀ ተኣቅቦን ብኣብዝሓ ድምፅን እዩ ኣጽዲቅዎ ዘሎ ኪሮስ በዋንነት ግን ኣብ ዝሓለፈ ዓመት ካብ ዝነበሩ ዓበይቲ ክፍተታት ተባሂሎም ብኣባላት ቤት ምኽሪ ዝቀረቡ ዝተፈላለዩ ሕቶታት ነይሮም ድምር ኣቢልና ክርአ ከለና ብርክት ዝበሉ እዮም ቀሪቦም ብርግጽ ክልተ መዓልቲ ሙሉእ ስለ ዝተዘተየ ጥምር ኣቢልካ ክርአ ከሎ ግን እቶም ዓበይቲ ተደጋጋሚ ዘልዕልዎም ዝነበሩ ኣብ ጉዳይ ምሕደራ መሬት ዘሎ ጸገም ጸጥታ ጸገም መስተ ማይን መብራህትን ከተማ መቐለ ኢሉውን ኣብ ትካላት ፍትሒ ዘሎ ጸገማት ሕጽረት ዕግበት ተገልገልቲ ኢሉ ድማ ሳልሳይ ዙር 70 ካሬ ማለት እውን እዚ መንበረ ኣባይቲ ምእጋድ ባጃጅ ተታሒዙ ቶም በዋንነት ዝተልዓሉ ሕቶታት እዮም ነይሮም ኣብዚ ብዝምልከቶም አካላት እውን መብራህሪ ተዋሂቡ ነይሩ በዋንነት ጸገም ጸጥታ በዝሓለፈ ዓመት ኣብ ህዝብና ዓብይ ሻቅሎት ፈጢሮ ከም ዝነበረ ይፍለጥ እዩ ቶም ኣባላት ቤት ምኽሪ እውን ህዝብና እውን ስግኣት ከሓድሮ ተስፋ እውን ክቆርጽ ዝገበረ ኩነታት እዩ ነይሩ ኢሎም መቅሪቦም ዶክተር ረዳኢ በርሀ ነዚ መብርህ ክህቡ ከለው እቲ ዝነበረ ጸገም ጸጥታ ግልጽ ከም ዝነበረ ትክክል ከም ዝኾነ ድሕሪ ምቕባል ግን ድማ ኣባላት ፖሊስ ጸጥታ ኢሉውን ህዝቢ ብምስታፍ ብፍላይ ካብ ወርሒ ሓምለን ሓሰን ጀሚሩ ብዝተሰርሑ ስራሕቲ ሩእያት ዝኾኑ ለውጥታት ከም ዝመጹን እዚ ድማ ተጠናኺሩ ክቅጽል ከም ዝኾነ እዮም ዶክተር ረዳኢ በርሀ ገሊጾም ዘለው እቲ ዝነበረ ጸገም ጸጥታ ግን እቲ ዝነበረ ናይ ፖለቲካ ምህዳር ጸገም ዝፈተሮ ሰፊሕ ክፍተት ከም ዝነበረን እዚ ድማ እንዳተረየ በብግዚኡ ከም ዝተመሓሸ ንቀጻሊ እውን እዚ ተጠናኺሩ ክቅጽል ከም ዝግበኦን ህዝብና ኣብ ልምዓቱ ክውዕል ስራሑ ክውዕል እምበር ስጋት ጸጥታ ክሓድሮ ስለ ዘይግባእ እዚ ተጠናኺሩ ክሰርሐሉ ከም ዝኾነ እዮም ዶክተር ረዳኢ በርሀ ገሊጾም ዘለው ኪሮስ ጉዳይ ግልጋሎት ባጃጅ ዝምልከት እውን ተላዒሉ ነይሩ ከም ዝፍለጥ ባጃጃት ናብ ማእኸል ከተማ ንኸይኣትዋ ተኸልኪለን ከም ዘሎ ይፍለጥ እዩ ኣብዚ መልሲ ዝሃባ ኣፈ ጉባኤ ቤት ምኽሪ ከተማ መቐለ ወይዘሮ ራሕማ ዓብደልቃድር ብተገልገልቲ እውን ጸገም ኣጋጢሙ ከም ዘሎ ጠጠው ብምባለን ይበጽሐና ስለ ዘሎ ሕዚ መጽናዕታት እውን ይግበር ስለ ዘሎ ሓደሽቲ ስምሪታት እንዳተረኣየ እውን ናብ ስራሕ ዝእተወሉ መንገድታት ክርአዩ ሙሉእ ብሙሉእ ዕፁው ከም ዘይኮነ እየን ገሊፀን ዘለዋ እዚ እውን ጠንቂ ሰናይ ምሕዳሮም ክኸውን የብሉን ልዕሊ 13,000 ወገናት እውን ብባጃጅ ስለ ዝመሓደሩ እዚ ዓብይ ጸገም እውን ስለ ዝኾነ ክርአ ከም ዝኾነ ሙሉእ ብሙሉእ ዕፁው ከም ዘይኮነ እየን ኣብርሄን ዘለዋ በዋንነት ናፍቲ ማእኸል ከተማ ዋላ ክምለስ ዘይተገበረ ግን ዝተወሰኑ መጽናዕቲ ተገይሩ ለውጥታት ክግበር ከም ዝኾነ እየን እተን ኣፈ ጉባኤ ገሊፀን ዘለዋ ካብኡ ቀጺሉ እቲ ሳልሳይ ዙር ወይ ድማ እቲ መንበር ኣባይቲ 70 ካሬ ዝበሃል እዩ ብቤት ምኽሪ ደረጃ እቶም ልዕሊ 60,000 ወገናት እዮም ገንዘቦም ዓቂሮም ንዝሓለፉ 6-7 ዓመታት እንዳተጸበዩ ጸኒሖም ዘለው ስለዚ እቲ ህዝቢ እውን ብጣዕሚ ብዙሕ እዩ ክምለሰሉ እውን ስለ ዝግብኦ ከም ቤት ምኽሪ ናይ ልቃሕ ዕድላት ተመቻችዩ ክወሃቦም ድጋፍና ንገልጽ ክብላ እየን እተን ኣፈ ጉባኤ እውን ገሊፀን ዘለዋ ኪሮስ ስለዚ ብሓፈሻ እቲ ቤት ምኽሪ ኣብ 5 ዓበይቲ ዛዕባታት ብምዝታይ ንቀጻሊ ዓመት ዝውዕል ባጀት እውን ብምጽዳቅ እዩ ጉባኤኡ ዛዚሙ ዘሎ ግረም መሳርሕተይ እያሱ በርሀ ኣብ ቤት ምኽሪ ከተማ መቐለ ዝተልዓሉ ጉዳያት ጠቕልል ኣቢልካ ንሰማዕቲ ስለ ዘቕረብካለይ ካብ ልብየ ዘመስግን ይቕኒለይ ክብረት ይሃለይ
زين حدث عاد زعلت نغزل إذا فتوات سمعتي نفتي زغزل حبريتا خسقركم حبرات إمارات عرب أب دارفور زلو كعت ورق إن محلاو كينات السودان تقادد كم زلا تقليسو عطوا وزوت حجز السودان بحبرات إمارات عرب زل على دقافي قبر المحلاون أب دارفور نعرفه نتو كينات يقادد كاب زلو نفرتي مرقا جز كم زرخبة صاب سكاي نيوس يملخت أبال السلية حالتات وهبت زوت دقاف بمسكرنات زتات قاماتي صاب عطوات حمدان داغالو عرب إمارات تتكملهم 4 ماخل عندنا ورق إن محلاو منجست السودان مسكح حيزو خانو كينات يكايدو محلاو ميزتقف إمارات عرب بزهاوتو ماصوار زلعله تكنولوجي زلوان كاب دارفور بمبغاس كلهم كبابتا السودان كم زاتقعن زغلصاتي أبال السلية أبز حزوان كاب واغنر زرخبو صنح حجز كم زتقارزه طيسلهم أصوارن ورقن زملالسانه برتي إمارات عرب أب دارفورن تشادن كم زعرفا زرغاغص سكاينوس بمحمد حمدان داغالو زمراح عطو حيلي أب السودان جونوسايد كم زفصمه بأمريكا ريبورت كم زقاربلو أزخاخيرلو ناب تግራይ ملس كنبلمو بزعبا تمرت زملكت حبريتا نباخوم ككافلكم تمهارو بسنت ناوتي كاب ماعد تمرت خقارص يبلو من تباهللو زي استغلصه بلعلي 7,270 شح وصا استعدغو ناوتي تمرتي نتمهارو ملو قدماي بيت تمرتي دبر برهان ابز تعدللوانيو حبريتا نركبن وردا على ماچو نبيت صحفه تمرتي اتوردا توكيسو اب زلاخو حبريتا كم زملاخته اتي حجز بتولدتن فتوتن وردا على ماچو طابيا دبر برهان زتوهاو مخان غليصلهم اتحجز تمهارو بسنت ناوتي كاب ماعد تمرتي كقارص يبلو من بمال كم زتحجز دما حبيرلهم نغصالي حجزتم وغنا زمسكونو توكالي بيت صحفه تمرتي توردا ممهر هينو غرماي سنلبونا تمهارون محداسن انمنقحن غنا بزح سلا زدليو حجزكم ايفلنا يلمالو نزي حجز زمسكون ولد تمهار بوغونو متسناي تكبار دقوم نابه تمرتي خطون ابه تمرتي صبللتا كمصون سلاز حجز مسغنوم غليصوم كبليو حبريتان ركبن وردا على ماچو ملاخيت زلوم كاب غداي تمرتي كيوصنا فتوا سمعتي نفتي زغصل بزرزر زحزنا زينا خسغركم تمرتي كاب دخلنا زوص مسرح حدا بمخانو تخروت توهاي وك سرحلو كما زغبا مكتل غزياو محدار تግራይ ايت امانيل اسفات حساسيفهم ايت امانيل نزي زبلو كاب كفله كتما سمين اب كفله كتما سمين زركب قدماين ماخلاين بيت تمرتي ملس هنصا ممهار كفلي اب ز تمرقلوانيو شويت كدو تخاتاتيلولو أب كتما مقلق في كتما سمين زركب قدماين ماخلاين بركي بيت مرتي ملس كاب كيسراح سفتنيت بيرو كتما لمعتن كونستراكشن بسترخبه ገንዘብ حمشته ممهار كفلي تصريح عملو ناغلبلوت كفت خوينم بحسرت ممهار كفلي دقوم يصقم كم زنور زارو ولدي تمهاروت بيت مرتي هزغن اتم كفلتات بمسرحهم زنبر صقم زقال بمخانو حبسات كم زخوني يغلصم انا ابزي كلتا دق يمهار ايو انا نوعلي حزي كم مدو دق كاب قلوطي اي ناوزي اتيوم زلخو كنياتو ايكونومي بتعم خنت كلاتنا كم نفضل خوينو زبيت مرتو زي بمسرحنا انا بتعم عاوي افويتا عاوي حلفنت يو تشكيملنا زل بتعم يدسيلنا اوز حزوان مستو زلو صقمات شغرات لا انا برقي اوز حزي غزي بيت مرتو زي ممرا لعلي 7 وحده كلاسنا تمهارو ازي بمفتارو لعنا عاوي عقبتن عاوي شغرنا لتوسن القرفنا እዩ ዝብል እምነት ኣለንን ጸገም መምሃር ክፍሊ ዝቕንስ ህንጻ በመስርሑ ዝንእዱ ተምሃርን ወለድን እቲ ቤት ትምህርቲ ህዝውን ግን ዝተርፍ ጸገም ከም ዘሎ የብሮም ብጣዕሚ ተሓጉስና ኢና ተመሓይሽ እምበር ሓዚ ኩላይ ልዕሊ 9 ዓይና ንምሃር ዘለና ቤት ፈተነ ተሰርሐልና ጨንፈር ማእኸል የብልና እኹል ሽንቲት ኩላይ የብልና ይፍትሐልና ኢና ተስፋ ንገብር ብጣዕሚ ዓንቃፋይ ዝኾነ ከይድ ማርን ዝተማሪ ነይሩ ዝፈስ ተምሃራይ ብጣዕሚ ብዙሕ እዩ ነይሩ ኣብዚ ሕዚ ሰዓት ዝብሎክ እዚ ብምስራሑ ብዙሕ ተምሃራይ ናይ ምሽፈን ዓቕሚ ስለ ዘለዎ ዝለዓለ ኣበርክቶ ኣለዎ ለግምት ኣብ ሓደ ክላስ 100 ተምሃራይና መምህርና ንርከብ ነርና ብዚ ተፈጢሩ ዘሎ ዕድል ሙሉእ ከይኾነ ንሽተን ክቃለል እዩ ዝብል ግምት ኣለኒ እቲ ህንፃ ንከባቢ 400 ተምሃሮ ጸገም መምሃር ክፍሊ ከም ዝፈትሐ ዝሓበረ ርእሰ መምህር እቲ ቤት ትምህርቲ መምህር ብርሃነ መሓሪ ሕዚ እውን እቲ ተሰሪሑ ዘሎ መምሃር ክፍሊ ምስ በዝሒ ተምሃሮ ስለ ዘይመጣጠን መንግስትን ገበርቲ ሰናይን ቀጻሊ ሓገዝን ድጋፍን ክገብሩ ይጽውዑም ተሰርሑ በዝሒ መምሃር ክፍልታት 5 እዮም ኩሉም ምስ ናይ ወንበር ይኹን ብላክቦርድ እውን ለማልያ ማለት እዩ ብማእኸላይ ስታንዳርድ እናተሒዝናዮ ኣብ 80 ሒዙ እዩ ብክልተ ሽፍት ዘመር ዘሎ ማለት እዩ ስለዚህ ከባቢ 400 ተማሃራይ ዝኣክል ኣብዚ ክላስ እዚ ጸገም ናይ ወለድን
ፀገም ተምሃሮን ፈትሕና ኣሎ ኢለ ይሓስብ ህንፃይና ቃሊልና ዘለና ወሲኽና ዘለና እምበር ኣብ በዝሒ ተምሃራይ ዝተቃለለ ነገር የለን ኣብ ዓሚ 1529 ነይሮም ሕዚ ሎሚ ዓመት ግን ብተን ክላስ እዚአን ብምስራሕን ከባቢ 2120 ተምሃሮ ተመዝገም ኣለዉ ሕዚ እውን ቦታ መሊእና እዩ ኣብ ክላስ 980 ስለ ዘለዎ ኣይንምዝጊብና ኢና ንሰለም ዘለና ሕዚ እውን ማለት እዩ ንምልከቶ ኣካላት መንግስቲ ይኹን ማሕበረሰብ ኮይኑ ዘሎ ነገራት ልክፈትሕ ትፅኢትና ንገበር ንኽትል ግዚያዊ ምሕዳር ትግራይ ኣይተ ኣማኒል ኣሰፋ ብግድዮም ትምህርቲ ካብ ድኽነት ዘውፅእ መሳርሒ ብምዃኑ ትኹረት ተዋሂቡ ክስርሐሉ ከም ዝግባእ ድሕሪ ምትሕሳብ ህዝቢ ትግራይ ኣብ ዳግመ ህንፀትን ልምዓትን ክሰምር መልእኽቶም የመሓላለፉ ኣብ ትምህርቲ ኢንቨስት ጌርና ዝገበርና ጌርና ደቅና ክነምህር ተዘይክኢልና ካብ ድኽነት ክንወፅእ ይንኽእልን ንሓዋሩ ካብ ድኽነት ትወፅሉ ቁልፊ መሳርሒ እዩ ስለዚ ኣብ ትምህርቲ ትኹረት ጌርና ክንሰርሕ ስለ ዝግባእ ነዚ በቲ ፕላኑ መሰረት መንግስቲ ኣብ ናይ ዝኻ ምምሕዳርን ናይ ከተማ መቐለ ምምሕዳር ህዝቢ ሰብ ሃብቶም ዝኻብ ዘለኹም ተሓባቢርኩም መሊኡ ክነፅሞ ነዚ ተሰሪሑ ዘለውን ተኸናኺልና ክንሕዞ ክንጥቀመሉ ይግባእ ውሽጣዊ ዓቕምታትና እናተጠቐምና ካብ ዘለውና ዝምደቡ በጀታት እውን እናሸጋሸግና ከምዚኦም ዝበሉ ንኡሽተይ ብንኡሽተይ ትሕውየትን ዳግመ ህንፀትን ክነካይዶ ንኽእል ኢና ሓቢርና ክንሰርሕ ሓቢርና ክንለማዕ ሓድነትና ክንሕሉ ይግባእ ዝብል መልእኽቲ እውን በዘጋጣሚ كحل في دلي يغني لي اتيستسرح ممهاري سنصا مسنا وتي تمرت حويسو كبابي 25 مليون بر كمزود ابت اوان تحبيرهم مدبرو ايجنسي مرخب حفاش تግራይ بمግባር ب98 نطبار اف ام كمون ب910 كيلو هرز ማእኸላይ ማዕበል ናባኹም ዝፍኖ ድምፁ ሕስ መጻር ሬድዮ ትግራይ ዜና 1 ሰዓት ዝዕለታ በምክትታል ኣለኹም ፍትዋት ሰማዕቲ ናብ ዝቐጽል ሓበሬታ ክስግረኩም ሰለስተ ሓደገኛታት ቦታታት ናይ ዓለምና ዝበሃሉ ክነላልየኩም እቲ ቀዳማይ ቤርሙዳ ትራያንግል ወይ ድማ ዘ ቤርሙዳ ትራያንግል ዝበሃል እዩ ኣብ ምዕራባዊ ክፋል ሰሜናዊ አትላንቲክ ውቅያኖስ ዝርከብ ኮይኑ ምስ ሚያሚ ወይ ድማ ፍሎሪዳ ኣሜሪካ ቤርሙዳ ሳንጁዋን ዘራኸበ ጫፋት ኣለዎም سلوس كورنع بيرمودا كساب حزي أب تحت مشتراو كنتات يزركب مخنياتو بزيفلات بزحات مرخب النفرتن دهاين زت فان أب زحز دما نفز بوتا كيدوم مصنعات خغورز فتونو ساينتساتن كالوت سباتن كي تملسو شتا مايز غوروم فولي بعل مشتر بوتا مخانن حادغنيا بوتا تباهل دما يصوا اتي خلاي قالاي ناترون يبحال زغالاي أب أفريكا خوينو أب سميناو تنزانيا يركب أب وشتو الكلاين زبهال جاو زحازة سلازخونا دما هيوتاويان ويدما انسسات انتنخيمو شعون شعو كامز دارقو يزرب كاب تفتراو كنتات بستفالي ملكعو ان هيوتاويان نممانو بزاز اقم عبي حدقا زخونه تزابا ابوتايو افتي خباب زركب ماي لعل بيزاونات سلازلو دما اتماي كاب 10.5 كساب 10 خلطة زبازح pH بيز حزب مخانو نقربتن عينن انسسات كامز قالع يزقلز እቲ ሳልሳይ ናይ ዓለምና ሓደገኛ ቦታ ደሴት ኣትማን ወይ ድማ ስኔክ ኣይዝላንድ ይበሃል እዚ ኣብ ዓለምና ለው ካብ ዝበሃሉ ሓደገኛታት ቦታታት ሓደ እዩ እዚ ደሴት ኣብ ገማገም ባሕሪ ሃገረ ብራዚል ይዝርከብ ደሴት ኣትማን ወይ ድማ ስኔክ ኣይዝላንድ ዝብል ሽም ዝረኸበ ድማ ብምኽንያት ኣብቲ ከባቢ ዝርከቡ ብርክት ዝበሉ ኣትማን ዝርከበሉ ስለ ዝኾነ እዩ ብዝሕ ኣትማን ዝርከበሉ እዚ ደሴት ኣብ ካልእ ከባቢታት ዘይርከቡ ኣዝዮም መርዛማት ኣትማን ዝተመለ ምዃኑ ይሕበር በዚ ምኽንያት ድማ መንግስቲ ብራዚል ናፍቲ ደሴት ሰብ ንኸይኣቱ ከልኪልዎ ይዝርከብ እቶም ከኣቱ ዝፍቀደሎም ሰባት ድማ ሕጋዊ ፍልጦት ዘለዎም ተመራመርቲ ወይ ድማ ሳይንቲስት ሰባት ጥራሕ እዮም ኢሉና ፍልፍል ወርልድ ፕረስ እዩ ኣብዚ ወገን ጥቆም ኣለና ፍትዋት ሰማዕቲ حدوش إركان مهيا سرحتنيات منجستي علاو خوين له كوميشن سبيل سيرفيس كما زرقاقزو سرحتنيات منجستي زي تقبار ممحيش مهيا كابزور حج جميرو تقباراو كقبر مخانو تقاليز له نزي سعيبو دما بركز بلا مع خانات زينة إنها تقبابو لينزر كبام كاب ورح مسكرم جميرو وساخ مهيا سرحتنيات منجستي كما زقبر كوميشن سبيل سيرفيس إثيوبيا موسانو زذكريو بزد ما زت حتى مهيا سرحتنيا منجستي كاب 4760 زنبرن تخون نابا 6 وسي خلو مبقسي بدغري استمرق سرحتنيا منجست دما كاب 6940 نابا 11500 بر عاوي كم زلايو زرخبنا يحبريتا زملاخت
بزبيلنا نفتي زغطل بزرزر زحازنا زينا كنسقركم أب ولق أبيات تمرتي زي ترعي زحش وزي تتمارو عسر تخل تخفلي أب كلتاشن عسر شمونتن عام تمرت أب منقستوين أبيات تمرتوين كدقم مس محبرسب تمرتي تواريركا كمز سرح بيرو تمرت تقراي في لطلو مسارحتنا برهان مسفن توسخلوهم تمهاري كالاي بركي بيت تمرتي نيكولاس روبنسون كالي بتخلى كابتن قلت 2017 عام تمرت فتن 10 تخل تخفل زوسو حدا تخون كاب 600 وصيت زمصان فع تمهارا ايو غزيين وصيت تكنولوجين باغواو متقامو زحاشه وصيت كمزغب كم زحغزون يحبر تمرت زو غزي نورو 7% نيرو 60% نعرفتين مجوات عرفتين فاميلي تايم زي هول نيره هزناي انترنت اكسس بتعمي صبو مصحفت لا تمزلا حزي لومي زلنا درجه مالتي بأونلاين نيو كل نجارات مصحفتي برنت تغيرو مصيوم اونلاين تروخ قليل هونو نيو تمرتي ممهران بمولوم تخيمن كيولو حد وركشيت حتوتات حد زلنا قدم تفوتنوني 10 تفلي امصيوم دم غير ما رديومنا يوم تمهاري تلولا ابادون كابتم زحشه وصيت زمصو تمهارو حنت تخون نوصيتا ممهرانان ولدان حجزت منبارهم تجلز داخلني كيورخو اب غزا خيد بمنبابي زوصيت كم صحجيزني ممهراني اب تمرت بچا كلاس بچا لي هونه ابز داخلنا كيولو قدام سنبتنا صوعي يردونا اكسترا وركشتات قلنا هاو تمرتيتون كسام طرشتا كساب ماتريك عدت بهال انا بيت تمرتي بتعمي عاويستو اصونيو ابز كساخ ادغورن ممهران تابيت تمرتي بقدوم مستمهرن ولد تمهرن تواري دم بمسرحهم صبقو صيت كمزغب كم زخاله يبرهم مدير فتنا ببورحو حد عينت تمرتي اب تفطرو ساينسنا محاره ساينس ابز مهارو تمرتي ببي ورحو 100 ጥያቄ 50 ጥያቄ ናተዳለይ ዘተማሃሩ ክፍተኑ አቅሙን ክፍትሹ አካዳሚው ብቃዓቶም ውን ካብ ግዜ ናብ ግዜ ናብ ማሕይሱ ዝኸድሉ ኩነታት ተፈጢሩ ማለት እዩ ቀዳምን ሰንበትን በመሕዋስ ቱቶሪያል በመግባር ነዚውን ወለድም ነውሱ መዳርክት በመሓዝ እዚን ኻሊን ተደሚሩ እዩ ትውጽኢት ክመጽእ ኢሉ ኣብ 2017 ዓመተ ምህረት ካብ ዝተፈተኑ ተምሃሮ 10 ተኽሊ እቶም 85 ሚእታው ከም ዝሓለፉ ዝሓበሩ ምክትል ርእሰ መምህርታ ቤት ትምህርቲ መምህር ክብሮም ኣስራት ኣብ ሕሉፍ ዓመታት ልዕል ውጽኢት ዘምጽኡ ተምሃሮ ዕድል ትምህርቲ ወጻኢ ረኺቦም ከም ዝኸዱ የረድኡ ኢስራ ሓደ ልኾኑ ተምሃሮ አልተፈላለዩና ዓለም ክፋላት ሰዲድና ነና ሆንግ ኮንግ አሜሪካ ካናዳ ና አውሮፓ ቦታታት ብልተና وصاع عد الرخيوم ناتمرت عد الرخيوم اسكاخزي امم هاريكنا سي تمارو 10 تخلي اول كابيات تمرت زحاشه منبارو زحبرو دايركتور كفزبي بيرو تمرت تግራይ ممهر سيم حوس اب 2018 عام تمرت اتي تمكرونا منغستاو ابيات تمرتن مسفح يسرح مهلاو يገልጹ ዝለዓለ ግደ ዘለዎም ናይ ውልቅ አብያተ ትምህርቲ እዮም ናይ ውልቅ አብያተ ትምህርቲ ዘሎ ብሉጽ ተመክሮ እንደሓረኸ ና ኩሉ አብያተ ትምህርቲ በሚዲያ بستفلالي بلاتفورمات انما حلال فولون او زحشه اب 2018 زحشه وصيت نمزغب نخوني نايلنا انا نامن اب زغزل حبريتا انتنسجر فتوات سمعتي بوليس اب كتم عبي عدي بزكايدو تفتش معونتاتن ناوتات متقم يومن كما زحزه قليطلو حبريتا كوميشن بوليس كما زملاخته مسكرم 22 عام تمرت اب زوا ماخل تግራይ كتم عبي عدي بتلو منقد تصانع بستخايده تفتش نايز تفلالي معونتاتن متقم يومن زي حقاو عدقن اب تحت قطصر كما زوعله كوميشن بوليس حبيرلهم እቲ ኮሚሽን ፖሊስ መናሰይ ካብ ከምዚ ዓይነት ገበናት ዓርሶም ክከላኸሉን ሕብረተሰብ እውን ነዚ ንምእራም እጃሞም ከበርክቱን ጸውዕሎም ካብ ሆስፒታል ስሑል ሽረ ዝረኸብናዮ ሓደ ኣገራሚ ፍጻመ ክነካፍለኩም ጓል 21 ዓመት ዕድመ ዘለዋ ነፍሰ ጡር ጓል ኣንስተይቲ መውለዲ ግዜኣ በፂሑ መስከረም 12 2018 ዓመተ ምህረት ኣብ ትግራይ ዞባ ሰሜን ምዕራብ ዋና ከተማ ሽረ እንዳስላሴ ናብ ዝርከብ ስሑል ሆስፒታል ከም ዝበጽሐት ይንገር ነፍት ሆስፒታል ዝተጓዓዘትሉ ካብ ወረዳ ስገደ ራህዋ ከባቢ ዝበሃል እንትኾን ኣጸጋሚ መንገዲ ስለ ዝተጓዓዘት ድኻምን ዝነበራ ናይ ደም ምፍሳስን ተደራሪብዋ ህይወታ ዝሕድግ ሓደጋ ተኸሲቱ
ኣብዚ ሰዓት እዚ ሓኻይም ኦፕራሲዮን ወይ ድማ ሕክምና መጥባሕቲ ክትገብር ወሲኖም ምጽዳፍ ጀሚሮም ይኹን እምበር ኣብቲ ሆስፒታል ንሓደጋ ግዜ ተባሂሉ ዝተቐመጠ ብደም ባንኪ ዝተቆጠበ ደም ብዘይምንባሩ ከምኡውን ነታ ህፃን እትህብ ኣዶ ደም ዝልግሰላ ናይ ቀረባ እዋን ወይ ድማ ናይ ቀረባ ሰብ ብዘይምንባሩ ናይቶም ሓኻይም ጻዕሪ ከንቱ ከይኾን ተሰጊኡ እቲ ናይ መጥባሕቲ ዘካይድ ናይቲ ሆስፒታል ሓኪም ዶክተር ኣርኣያ ወልደ ገብርኤልን ናይ ፋርማሲ በዓል ሞያ ሲስተር ምጽላል አብርሃን በዓሎም ደም ንምልጋስ ወሲኖም እቲ ናይ መጥባሕቲ ሕክምና ተዛዚሙ እታ ኣደ ድማ ደም ተለጊስላ ንባዕላን እታ ዝተወለደት ህፃንን ኣብ ዝሕጂ ሰዓት ኣብ ጽቡቕ ኩነታት ኣለው ይብል ብሓደ ለስላሳ ዝትካእ ደም ንምልጋስ ብዘይ ምስትሳዕ እቶም ሓኻይም ድርብ ሰብኣውነት ብምፍጻም እታ ሓራስ ኣዶን ዝወለደቶ ህፃንን ኣድሒኖም ነዊሕ ናይ ግልጋሎት ዘመን ምስ ጥዕና ተመንየሎም ክብላ ድማ ናይታ ኣዶ ቆልዓ ቤተሰብ ኣብ ዓይኖም ንብዓት ብዝቋፅረ ሓጎስ ኣመስጊኖም ይብል ካብ ሆስፒታል ስሑል ሽረ ዝረኸብናዮ ሓበሬታ በዘቢልና ናፍቲ ዝቐጽል ብዝርዝር ዝሓዝናዮ ዜና እንትንሰገር ፍትዋት ሰማዕቲ ቤት ጽሕፈት ጥዕና ክፍለ ከተማ ሓድነት ኣብ 2017 ዓመተ ምህረት ኣብ ክትትል ጥዕና ኣዴታትን ህጻናትን ኣብ ክታበትን ዝሓሸ ከም ዝነበረን ዝተረኣዩ ጉድለታት ብምእራም ሎሚ ዓመት ድማ ዝሓሸ ፈጻጽማ ንክህሉ ብትልሚ ይስራሕ ከም ዘሎ ገሊጹ ሕብረተሰብ ብዋናነት ኣብ ምክልኻል ሕማማትን ጽሬት ውልቀን ከባቢን ኣብ ምሕላው ድማ ትኹረት ክገብር እቲ ቤት ጽሕፈት ጸዊዕሎ መሳርሕትና ምዕራፍ ገብረ ጻዲቅ ተወሳኺ ኣለዋ ፈጻጽማ ትልሚ 2017 ዓመተ ምህረት ኣብ ክትትል ጥዕና ኣዴታትን ህጻናትን ከምኡውን ኣብ ክታበት ልዕሊ 93% ከም ዝተሰርሐ ዝገለጸ ኪኢላ ሓበሬታ ጥዕና ክፍለ ከተማ ሓድነት መንእሰይ ተስፋ ኣለም ኪዳነ እዚ መሰረት ብምግባር ድማ ነዚ ዓመት ዝሓሸ ስራሕ ንምስራሕ ትልሚ ተታሒዙ ትኹረት ከም ዝግበረሉን ግን ድማ ምስቲ ዘሎ ህሉ ኩነታት ዝተፈላለዩ ጸገማት ዕንቅፋት ክኾኑ ከም ዝኽእሉን ይዛረብ መድሓኒት ኣቕርቦት ኣሎ እቲ መድሓኒት ፍትዕ ዳጋ ወሪድ ኸውን ዘይርከበሉ ኩነታት ኣሎ ገዚእኻ እውን ብዋጋ ክባር ሕብረተሰብ የንፀርፀሪት ለሎ ኩነታት ከም ዝፍለጥ ማለት እዩ ተወሳኺ ኣብቲ ኮሚኒቲ ኣብቲ ሕብረተሰብ ዋና ኣዌርነስ ክፍጠር ዝግብኦ ኣብቲ ሕብረተሰብ ወሪድካ ኣዌርነስ ኣብ ምፍጣር ጥሙር ጥዕና ኣብቲ ኮሚኒቲ ዝርከባ ጥሙር ጥዕና እኹል ይኾነ ዳርጋ 50% እየን ዘለዎ ኩሉስ ኣይሽፍኖ እቲ ካችመንት ሓይሊ ሰብ ምቁፃር ህዝብን በጀት ሕፅረት ኣሎ ተዓዊ ማሕልቆ በጀት ከይትኻ ወሪድካ ከይድግፍ እውን ና በጀት ሕፅረት ኣሎ ነዳዲ ሕፅረት ኣሎ እዚ ዝወለዶ እዩ ግን ኣብ ክልል ዝኮይድካ ያው ትለሎ ፀገማት ተፃቢርካ ንሰርሐና ልብል ርዲእትና ሞ ቶም ቻሌንጃት ብተመሳሳሊ ኣብ ኣለሻ ሓድሽቲ ሕማማትን ሕማም ቅድሚ ምግጣሙ ምስ ሕብረተሰብ ተዋዲድካ ኣብ ምክልኻል ትኹረት ሂብካ ምስራሕ ትልሚ እዚ ዓመት ምዃኑ ይዛረቡ መተሓበሪ ምስጓም ጥዕናን ምክልኻል ሕማማትን እታ ክፍለ ከተማ ኣይተጽጋቡ ፋንታ ሕፅረት ምግቢ ዘለዎም ህፃናት ሕፅረት ምግቢ ዘለዎም ኣዴታት ኣብ ምእላሽን ብስነ ማዕዛ ሕክምና ክረኽባ ምግባርን እዩ ብጣዕሚ ጽቡቕ ስራሕ ተሰርሐ ኣብ ናይ ሰርብላንስ ስራሕቲ እውን ተመሳሳሊ ኣለሻ ሓድሽቲ ሕማማት ንሕብረተሰብ ጠንቂ ዝኾኑ ሕማማት ኣብ ምእላሽ ብጣዕሚ ጽቡቕ ስራሕቲ ተሰርሑ እዮም ሕዚ እውን ያው ሰሙናዊ ሪፖርት እናተገበረ ብትካሉ ካብ ሕብረተሰብ ልመፀ ሓድሽ ጭምጭምታ እውን እንተልዩ እናተኣለሸ እንተስ እዚኦም ካብዚ ምናልባት ብጣዕሚ ኮሌራ ብሳምረ ከባቢ ኣትዩ እኒኦ ካልኦ ኢምፖክስ ዝበሃል እውን ኣብ ኢትዮጵያ ዝኣተየ ነይሩ ንሱ ሸሊኹና ዋና ከይኣቲ ብናይ ሰርብላንስ ስራሕትና ብናይ ሕብረተሰብ መርበ ሓበሬታ ጌርና ክበፅሐና ምግባርን እዚ ብጣዕሚ ጽቡቕ ተሰርሐ እዩ ብሰንኪ ኩናት ስርዓተ ጥዕና ትግራይ ናብ ድሕሪት ብምምላሱን ሕብረተሰብ ቅልውላው ቁጠባ ስለ ዘለዎን ሓሚሙ ናይ ምሕካም ዓቕሙ ትሑት ብምዃኑ ጽሬቱን ጽሬት ከባቢኡን ብምሕላውን ግልጋሎት መድሕን ጥዕና ተጠቃሚ ብምዃንን ጥዕንኡ ከውሕስ እቶም ሰብ ሞያ ይጽውዑ እንትና ኢኮኖሚ ጸገምነት ማሕበረሰብና ተሓሚሙ ሕክምና ከይድ ዘውፅኦ ወጻእቲ ብዙሕ እዩ ብጣዕሚ ነዚ ዝቐርፍ ግን መንግስቲ ዘቐመጠሎ መድሕን ጥዕና ኣባል ኮይንካ ስድራኻ እውን ኣብኡ ተሓቂፎም ልዕሊ 18 ታሃሊ ተወሳኺ ቅርሺ ተወሲኽዎ ኣብ ዓመት ዝኽፈል ማለት እዩ ትሕት እቶት ዘለዎም 700 ሚልዮን ይኸፍሉ ማእኸላይ እና ዝሓሸ እቶት ዘለዎም 3 ዝኸፍለሎሞ ያው ሕብረተሰብና ትለሎ ወጻእታት ትለሎ ጸገማት ክቐርፍ ኢሉ ዘውፅኦ መምርሒ መንግስቲ ሞ ያው ኩሉ ኣባል ተዝኸውን ኣባል መድሕን ጥዕና ተጠቃሚ ተዝኸውን ይብል ሕብረተሰብና ሕዚ ናይ ምክልኻል ናይ ሕማማት ክከላኸል ኣለዎ ካብ ሕክምና ተኸላኸልካ ጥዕና ዝበሃል እሱ ኣጠናኽርካን ምቕፃል እዩ ዘድለ ክትሕክም ተኾይንካ ብጣዕሚ ብዙሕ ዝኾነ ሕብረተሰብ ክትሕክም ኣይትኽእል ናይቲ ሕብረተሰብ ፀገም ኣብ ሕብረተሰብ ኣብኡ ናሃለየ ኢኻ ክትፈትሖ ትኽእል ዋና ዓብዪ ልዕሊ 80% ዝሓዘች ምክልኻል ሕማማት ኣብ ፅሬት እዩ ጽሬት ከባቢ ጽሬት ውልቀ ጽሬት ማይ ጽሬት ምግቢ ስለዚ ኣብ ጽሬት ልዕሊ 80%
እንድሕ ተኸላኺልና ኮይና ብጣዕሚ ጽቡቕ ክንኾን ንኽእል زينا حد ساعات زعلت نغزليو حريخم دمصو حس مصارادو تግራይ ጌርኩም حبيركمنا سل زلخم كاب لبينا نمسجن نفتي زغزل حبريتا خسكركم تقداميت بسكليتኛ ጽጌ ካሕሳይ ሽልማት 150 ሺህ ብር ተበርኪቱላ ካብ አፍሪካ ቀዳሜቲ ካብ ዓለም ድማ ሸውዓይ ደረጃ ሒዛ ንዝተዓወተት ብስክሌተኛ ጽጌ ካሕሳይ ሽልማት 150 ሺህ ብር ተበርኪቱላሎ እቲ ሽልማት ካብ መስፍን ሓጺን መጽን ኢንጂነሪንግ ኣብ መድረኽ ዕላውነት ሓዱሽ ዕላመ ወይ ድማ ብራንዲንግ ይተዋሂቡ ብሽክሌታ ጽጌ ካሕሳይ ሽልማታ ካብ ፕሬዝዳንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደን አካይድ ስራሕ መስፍን ሓጺን መጽን ኢንጂነሪንግ ኢንጂነር ተሰማ ጊደይን ተረኪባላ ተቀዳዳሚት ብሽክሌታ ጽጌ ካሕሳይ ኣብ ሩዋንዳ ብዝተኻየደ ሻምፒዮና ብሽክሌታ ዓለም ብውድድር ጽርግያ ጁኒየር ደቂ ኣንስትዮ ካብ አፍሪካ ቀዳሜቲ ካብ ዓለም ድማ ሻውዓይቲ ብምዃን ዝነኣዱ ውጽኢት ከም ዘመዝገበት ይዝከርዩ ከም ጸብጻብ ይብራህ እምባዮም በዚ ያቢልና እምባረ ፍትዋት ሰማዕቲ ናብ ጸብጻባት ስፖርቲና ክንሰግር ጸብጻብ ስፖርት አድምጽና ንመለስ ሰላም ጥዕና ሃበልና ዳሕን ደምሽኹም ክብራትን ፍትዋትን አድመጽና ነሳዓ ዘሕርኹም ዜናታት ስፖርት ዘመን ብርሃን ሒዘልኩም ቀሪበ ንኽትካተሉ በአኽብሮት ይዕድም ፈለማ ብሽክሌታ ጥምት ሓበሬታ ክህበኩም ኣብ ሻምፒዮና ብሽክሌታ ዓለም ሩዋንዳ ኪጋሊ ንኢትዮጵያ ወኪሎም መሳተፍ ዝነበሩ ተጋሩ ብሽክሌተኛታት ሎሚ ኣብ መቐለ ኣቀባብላ ተገይሩሎም ኣብቲ ዝተሳለጠ ውድድር ዝተባባዕ ውጽኢት ኣመዝጊቦም እዮም ጽጋብ ዘፈሩ ኣብ ሃገርና አፍሪካ ሃገር ሩዋንዳ ንፈለማ እዋን ኣብ ዝተኻየደ ሻምፒዮና ብሽክሌታ ዓለም 2025 ንሃገራዊት ጋንታ ኢትዮጵያ ብምውካል ብሉጽ ውጽኢት ዘመዝገቡ ተጋሩ ብሽክሌተኛታት ኣብ መዕርፎ ነፈርቲ ኣላባ ነጋ ምስ በጽሑ ድሙቕ ኣቀባብላ ተገይሩሎም በቲ ዝተመዝገበ ውጽኢት ዕጉባት ምዃኖምን ካብቲ ውድድር እውን ዘሐሸ ልምድን ተመክሮን ዝረኸቡሉ ምንባሩ ብሽክሌተኛታት ጽጌ ካሕሳይን ብዛየው ተስፎን ይገልጹ ያው ኣብ ነበረው ጨዋታ ዓለም ሻምፒዮና እውን ብጣዕሚ ደስ ባሊ ናብ መጀመርታ ኣብ አፍሪካ ብምካይዱን ለአና ለአፍሪካውያን ጽቡቕ ኢለ يامنيه حسخو يغير الى الامناس كلكاس بزل غورخو ون دستنيا يا عيني عبيت كانت زم صعدون كاتي الى جميت مخنياتس حد افريكاوي قولوا الخوين ترتلوس تعينت صعنتها من الفطر يا كل سو الفلطو الناس يا وطيت بلا يقدس بز ጨዋታ سب تعمي دستنيا المجمرا غزي مستمخانو زوصيت زي ያው ፍሊለ ለውጽኢቲ ብዙሕ ራእይውን ትገብር ኢኻ ማለት ተዓቅምኻ ትሪኦ ዘለኻስ ያው ኣብ ለኾነ ኣብ ክሮኖሜትር ይኹን ምናምን ብዙሕ ዓመት ዘወሩ ኣብ ፕሮፌሽናል ኮይኖም ጽቡቕ ሳይክል ሒዞም ናይ 10 ደቂቃ ን 5 ደቂቃ ኣፈላላይ ክስዕረኻ ተለው ያው ልምድ ክነግን ተለናስ ላፍቱ ደረጃ ስለይንወጽሐሉ መንገዲ የለልካ ተሓስብ قصيلو نزمت زل شامبيون بشكليتا افريكا ون اخول مدلاوات بمغبار كابزي زبلص وصيد نمصا كم زسرحو وسيخم يزاربو افريكا شامبيون قصالنيو ياو زوصيت زي ياو افريكا للوافتو لنورنا يورل شامبيون دارغا قداماي خالعي راعي لاخونا انا ودينا يو كافريكا خينا افريكا شامبيون يا ورقي زينو مصلو منجد ስለሌለ ያው ተስፋ ይገብር ኣብዛ ኸዝ ለኹዋ ቆመ ኮይነ همزه ከአፍሪካ ቀደም ይባላል ያው አመዳለታት ካት ይይለ ተስፋ ይገብር ምስ ፕሮፌሽናላት ተቀዳደምቲ ተወዳዲሮም ከምዚ ዓይነት ውጽኢት ምምዝጋቡ ዝናኣደ አሰልጣና ሃገራዊት ጋንታ ደቂ ተባዕትዮ መሐሪ ዱሪ ብዝበለጸ ድማ አቅሙን ከዕብየሎም ዝኽእል ልምዲ ሒዞም ምምጾም ይዛረብ مساعتهم او مساعتهم نتم ተጻውቱን ሓደ ሓፍ ዘበለ ሞራሊ ነይሩ نعم تراي كونن عناون بعلنا تسفى زغورنالنا بطعمي حقوسات كوينا زغورنالنا مساعتهم بعل موجود دارون مساعتهم ولافتنا ولا زنبرون بعلو مستنى نمጨረሻ ዘለው አፍተና ዓለም ዘለው ሳተነ ነርን مساعتين ቻሌንጅ መግባርን بطعمي حقوساتين እንዳ ብሽክሌታ ብትኹረት ተሰሪሕሉ ካብዚ ዝበለጸ ዓወት ክመጽእ ከም ዝኽእል እቲ ሕዝን ንስኹም ኣመዝጊብኩም ዘለኹም ውጽኢት መርኣያ እዩ ክብሉ ዝገለጹ ድማ ፕሬዚዳንት ፌደሬሽን ብሽክሌታ ትግራይ ኣሰፋ ገብረስላሴ እዮም እዚ ዓወት እዚ በቀሊሉ ንርኢ ኣይኮነን ምክንያቱም ናይ ክልልና ክንደየናይ ለፊዕኻስ ሰሪዕኻስ ምንም ዝብግረካ ከም ዘየለን ዓወት ከም ተምጽን መርኣያ እዩ ካልኣይ ንሃገር እውን ሳልሳይ ንኣፍሪቃውን ኩርዓት
ኮይንኩም ኣብቲ ስነ ስርዓት ተቀባብላ ተወዳደርቲ ኣሰልጠንትን ኣመራርሓ ፌደሬሽን ብሽክሌታ ትግራይ ኣመራርሓ ኮሚቴ ብሽክሌታ ከተማ ዓዲግራትን ከምኡውን ኣመራርሓ እተን ጋንትታትን መፍቀርቲ ብሽክሌታን ማሕበር ሰብ ሙያ ብሽክሌተኛት መስቀል ጨምዓ ብምልማዕ ዝተፈላለዩ ስፖርታዊ ውድድራት ዓለም ለኻዊ ንምግባር ምስ ዝምልከቶም ኣካላት ተሓባቢሮም ከም ዝሰርሑ ማሕበር መስቀል ጨምዓ መቐለ ፍሊጣ ብርሃነ በየነ ተወሳኺ ሒዙሎም ባህላውን ሃይማኖታውን በዓላት ምስ ስፖርታዊ ውድድር ጎን ንጎን ብምኽባር ነቲ በዓል ካብ ምድማቕ ብተወሳኺ መስሕብ ቱሪዝም ኣብ ምግባርን ስፖርት ቱሪዝም ኣብ ምዕባይን ዕዙዝ ኣበርክቶ ከም ዘለዎን በዓል መስቀል ጨምዓ መቐለ ተጓዛጉዙ ዝካየድ ስፖርታዊ ውድድር ክሰፍሕን ጎቦ ጨምዓ ብምልማዕ ኣብ ጎቦ ጨምዓ ዝግበር ውድድር ጉያ ዓለም ለኻዊ ንምግባርን ይስራሕ ከም ዘሎ ኣቦ ወንበር ማሕበር ጨምዓ መቐለ ገብረ ህይወት ተክለ ሃይማኖት ይዛረብ ምስ መንግስቲ ይኹን ምስ ዘራግታ ኣካላት ኮይና ፕላን ወፂዎ ያው ላቐጻላይ ለዓበየ ኣብ ትግራይስ ይኹን ኣብ ምስ ዓለም ተወዳዳሪ ዝኾነ ዓመታዊ ታላቅ ቁርጫ ልብል ናተራራ ያው ናተራራ ህዝብ ትግራይ ኣብ ኢትዮጵያ ላይ ይፈልጥ ግን ኣብ ትግራይ ግን መጀመሪያ ግዜ ላብ ተራራ ጉያ ሀምዝ ዝካየድ ዘሎ ዓመት ስለዚህ ሰፊሕ ፕላን ወፂናስ ለዓበየ ኮኒና እንደለ ማለት ነው በዓል መስቀል ጨምዓ በብዓመቱ ብዝለዓለ ብርኪ ክኽበርን ውድድር ጉያ ጨምዓ እውን ብዓቕምን በዝሕን ዝሐሸ ክኸውን ኣድላይ ዘበለ ሙያውን ቴክኒካውን ድጋፍ ክግበር ምዃኑ ዝገለጻ ድማ ኮሚሽነር ኮሚሽን ስፖርት ትግራይ መብራት ሃፍቲ እየን ኮሚሽን ስፖርት ድማ ነዚ እቲ ናይ ዝበዓል ጉያ ሰሞያ ፌደሬሽን አትሌቲክስ ሰሞያ ኮሚሽን ስፖርት بحوار بمخان نزي بعلزي أبغون نظام محور جمع مقالن كتمام محدارن خوينم كتصالي زهلونا برنامجات بفلوي تخرجتنا فلوي سومياتات مديبنا زسرح زلو سرحيو بعلات مس سبورتاو ودر تحيز مكيادو أبي عبيد سبورت توريزمن لبناو حبيت حبر السبن عبيد ترى الله وزبول دما مكتل حلافي بيرو بحلن توريزمن تجراي أي تهاي بينا يوم سبورتن توريزمن سبورتن بعلن سبورتن بحلا مدلاو سبورتن بعلن أي فلالن سلذي أو حوية حبر السبن أو حوية سنن المنا حبر السبن أو حوية أكلاوي طعنا حبر السبن عبي استواز أو يللوا بعوي دمات بعال عم دماغ نايت بعال ترجم عم مسفح عبي ترجم اللوا أبى تجري ببخاو يزخبروا بعلات مس زملكتهم أكلات بمتحجاز وتم بعلات قولهم نخوصون أب محبر سبا وربح كغيرون كعقابن أدلاي سرحتي تتناخيرون كم زسرحوا وسيهم يقصوا وتم مكتل بيرحلافين بتجري بزحات عبيت بعلات اللويم بب خبابيو ومن ما بهراوي درجة الخبر بعلات اللويم سلذي أفتم بعلات مس أكاوي للو فتو تعدي محبرات ودابتات أكلات من قسم متحبر عبيت من قصاصات لا تجبر يوم زي وانت تناخير لغصلي نتاوع من ناب زعباتات وصا سغيرم كالاي سمون صواتات ليغا اوروبا لومشت كسالتيم كاب چامبيونز ليغ اوروبا قصيلو تفتاو زخونه ليغا اوروبا لومشت ون كالاي سمون مرها غبرتاتو كساسيم نبورتغالاوي اسلطاني نو سبيرتو سانتو بمبرار نا انجي بوستوكوغلو زقصرت غانتانوتينغهام فورست اميدا لومشت ساعه 4 ندنماركاوي تغانتا ميتلاند كتغطميم غانتانوتينغهام فورست اب فلاماي سمون مس ريال بيتس تراخبا مع خلتن سفلاليت كوينا ميتلاند غنا اب لعي ستار مغراز كلتن بعد عوت مزجماني رايم غانتاناتين غام فروست ناو عوت مملاس ميتلاند نطوان موسخ زكايدو صوتا تزبيتي كبرلوم انجليزاوي غانتا استون فيلا دما نابو هولاند جيشا انصار فينورد كتغطميم غانتا استون فيلا اب قدماي سمون اب لعلي طلياناوي غانتا بولونيا حادن بادو عوت تمزجب فينورد غنا بسبورتينغ براغا حادن بادو ترتيعيم بازل مسوست ستغارت سولتا فيغو مس باوك سولانيكا جينك مس فرانك فاروس مكابي تل ابيب مس داينامو زاغرب ليون مس ريد بول سالزبرغ ستار مغراز مس رانجرز كلهم صوتات مش ساعه 4 كفلهم يم فلما يزور قطمات كونفرنس ليغ اوروبا لوم مشت كايديم بزي مسرد دما قبرصاوي تغانتا اي كي لارناكا نبلجيماوي تغانتا اي زد كالكامار اميدا مش ساعه 4 اب ستاديوم اي كي ارينا جورج كارافاتاكيس عديما تغطميم أبردين مس شكاتار دونيسك سيلش مس إيكي أتينس فيورنتينا مس سيجما أولمبوك ليغا وارساو مس سامسون سبور شالبورن مس هايكن سلوفيا براتيسلافا مس ستراسبرغ كلهم لو مش ساعة 4 زكايدو قدماتيم غانتا أرسنال نبوكايا ساكا توسخو علوقتو 5 خونه تفليطم أب كرمتي 2027 وعلى زخمبت بوكايا ساكا كالوت غانتات كيوسدالا غنا وعلي كل عامت نحلهم توسخو علي كتبو كم زخونه تفليطالم كاب 2008 نكوازر أوروبيان فوليمو غنا ودي 7 عامت نحلون نما خل مسلطني غانتا أرسنال تزنبر ساكا أب 2010 منتن نابو وانا غانتا عابيو أب 297 قدمات بريمير ليج إنجليز تسلفهم 54 جولات مزجبيم أو عيني عبيتي غانتا تأتي زولو ساكا ما هيو بموسى هو
ውዕሊ ክትቦ ከም ዝኾነት ጋዜጣ ቶክ ስፖርት ጸብጺባሎም ኣብ ጋንታ ኣርሰናል ካይ ሃቨርስ 280,000 ሰሙናዊ መሃያ ዝኸፈለ ኮይኑ ንሳካ እውን ተመሳሳሊ መሃያ ክትምድበሉ ይብል ጸብጻብ ቶክ ስፖርት ኣብ ዘርግሖ ሓበሬታ ጋንታ ቶተንሃም ንኡራጋዊ አጥቃዓይ ሮድሪጎ ቤንታንኩር ውዕሊ ክተናውሐሉ ተቃሪቦም ሮድሪጎ ቤንታንኩር ኣብ ወርሒ ጥሪ 2022 ካብ ጋንታ ዩቬንቱስ ናብ ጋንታ ቶተንሃም ዝተሓወሰ ኮይኑ ኣብ 89 ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ብምጽዋት 8 ጎላት ምስ ምርበር ረኺቡ ኣብ ፈሊም ዘሎ ፕሪምየር ሊግ እንግሊዝ ኣብ 2 ግጥማት ተሰሊፉ ዝተጻወታይ ጉድኣት ኣጓኒፉ ዛጊድ ኣይተመልሰን ዘሎ እዚ ኣጥቃዓይ ጋንታ ቶተንሃም ተወሳኺ ውዕሊ ክተናውሐሉ ኣብ ጫፍ በፂሓላ ይብል ጸብጻብ ጋዜጣ ዘ አትሌቲክ አሞዳታም ተሸላማይ ባላንዶር ጣሊያናዊ ገዲም ተጻዋታይ ሮበርቶ ባጂዮ አምባሳደር ምግብን ሕርሻን ዓለም ኮይኑ ይሰርሕሎም ዮሐንስ አሸብር ندنيس بيركام إريك كانتونا وديقو نفعت زفتو ولا شلمات بالاندور سعيمهم أب وانو أبالتا 4 صوا عالم وسيدا بتنع نهجراوين غانتا ترهص زنبرت هجراويت غانتا إيطاليا تسرعو مص بيلو بعال فليغ وتنا روبرتو باجيوم تولادي كالدونيا نسوسا كلتا عمت قدل وصح زركب إيطالياوي روبرتو باجيوم أفغانتات فيسنزا فيورنتينا جوفنتوس بولونيا اس ميلان انتر ترايلن بحلفي أفغانتا فيورنتينا كم حلاقت سعرن سامان تباهي لزوسد ديفين كادينو أفلم بمقداتي هم ملكوان تنبري بنسارو بدد كبلون جزي اي وسدلون نيروم أبغزل مدي وترو دونغي بمتانا علامي يشغرو نبرم أبي تسويرو يرفدالو أسلت أني كدهسس فتينو لكام سعوافن رارون عميق فقر زنبرو روبرتو باجيو أبدوار فلورنس وقحتا مسجرارو مزمور يزيم نبرم أسلت أني فيورنتينا ألدو أغروبي حد وانيو نبقعت باجيو كجلس اتبخو عسبيلو بأغارو سبورت زدر في بلوم مسبعل ماسارو مالديني ألبرتيني بناريفو معدو برازيل جرمانين أزوري كتتهناختن حيل هجراويت غانتا إيطاليا سماع رقم مزغل بقعت روبرتو باجيو أبشي حنت شعتم 1994 وانش عالم أمريكا حامش تشوتا تغطيرو كبك فتصامي أنصار برازيل أفوت مقصعة الصحيتو نكحتي أزرون نرؤسون بقوهي زحو حويلو نبرازيل وانشام باجو قبل مخونكا تصوت تعدخم كما يتعقنهم كملس قدم فقدو ميدان غودنان صوتا حصانات ونن صعرن نيروم انتلو مغن زحالفت طعمنا ذكرنا خنحلفون تزي كوينو ايطاليا صفوف قصر 10 وداتن عين زملو تصوتن تسئن مقرت يبلون كلاس قيلكا يبلهم Roberto Baggio e la Juve di nuovo in vantaggio. أي دريبل قبل تشحن 4 طروتا زوجة إيطالياو ليجند روبرتو باجيو أمباسادر مقبن حرشان حورات هجرات فاو كوينو عم دنفع حرشاوي وفرتاتي عم مالهم باركس كبراتن فتواتن ادمزنا الساعه زحركم زينات سبورت نزم كتكاتلو يمسنيروس لسناي مكتالكم ازينا مسغنكو لو عمليت يخونلكم صبصبات سبورت سدميصنا تملسنا فتوات سماعتي كبراتن فتواتن سماعتنا بناي لموت حسቶ زين 1 ساعات تفلاليو حصرتي حبريتاتن زرزر زيناتاتنا بخوم مقربنا بزي زازيمنا فنو راديو تግራይ ድምጽ ሕስ መጻሕሪያኹም ጌርኩም ምሳና ስለ ጸናሕኩም ካብ ልቢና ነመስግን ኪሮስ ገብረስላሴ ዜና 1 ሰዓት ዝዕለትና መራሕኩም ሳኹም ጸኒሐ ኣብ ዘለኹም ቦታን ኩነትን ሰላም ወሰናይ እናተመነኹ ምስ ዝተረፉ ምድለዋት ራዲዮ ትግራይ ከሓድገኩም ሰላም